گل بورا، اوتانما، گل بورا. یولداشیق، گل بورا، صحبت ائله‌یک. هارالیسان؟ آی اوغلان، گل بورا، اوتانما. گل بورا، بللی ده، هئچ مواد مخدر زاد چکیرلر بوردا شاید. بورا هارادیر؟ آی اوغلان، بوردا نمنه‌دیر بورا؟ مواد مخدر پخش ائله‌ییرسینیز. هله من سیم‌سنجاغی نئینیرم؟ بیر شرف وار، کیمدیر، سونرا؟ آلو؟ آلو؟ آه، باش! جعفر! یاش! آی جعفر! جعفر! گله‌جه‌یین وار، نمنه‌دیر بو، گؤت وئرن؟ نمنه‌دیر بو؟ آی، بونو اولین. مریم خانیم، درخواست وئرمیشدیم، ووردون مو؟ آلو. یا، بو گون پنجشنبه‌دیر، هامی سئزیر. شئی، جهنم او. باخ. شئیده بونلار نمنه‌دیرلر؟ اللش، وور، سیندیر، او اوز، بو اوز، اونا یالوار، بونا یالوار، بیر فیلتر شیشه‌ن آل. 300 مین فیلتر شیشه‌نه وئر، لایو قویوروق. یعنی، بیری سئزیر، بیری سیچیر. بیری اوفولدویور، گل بورا لایو دئییر. بئش نفر باخیر بوردا، خانیم آدی ایله. کیمی وورور، اوسدورور. اورادا دئییر، جواب گتیرمیر منده. تانیییرام بونلار کیمدیر، هه؟ یوخ. روستم بی‌لر کیمدیر؟ یوخ، کیمدیر؟ روستم بیی ووردوم. نمنه‌دیر بو؟ آخی نه، آخشام بازاری. آی، بونون دا تصویری منه یوخدور. نه ده بونون دا ائله چئویره تصویر گئدیب. ها، قارداش، تصویرین یوخدور. ائله چئویره تصویر زاد یوخدور کی، بالا. بلی، دئیک. عمر، منو بیار. الله. کیم اوخویا بیلر، یازسین، بیار باغلا بخونن. من ده گتیریم. یاز، بیار، بخونم، آبی، خوش گل، وار، وار. قوی، یوخ، بو اوخویان، یالاندان دئییل. کانال جه ده، مشکلی یوخدور. منه فرق ائله‌مز. الو. سلام داداش جعفر. آنا. سلام عرض ادب. آی، باشا باخ، ائله یوغوندور بو. الان بیر او بیر دنه ترانه اوخویاجاغام، باشی بورا. فقط دئنن عربی یا هندی. بیرینی انتخاب ائله. تورکو اوخو دا، نه سن هندی اوخویانسان، سنین گؤت باشیوا یاراشیر هندی. الو آلماسین دا، باخ، من ایسته‌ییردیم لایوی آپارام یوخاری‌یا. دئییرم، بیر دنه درخواست وئر، عربی یا هندی؟ هندی اوخو گؤرک، نظیر باشارسان، هندی اوخو. تصویر گرک باغلایام ها. سئزه‌جکسن. یوخ، آللاییرام اصلینده. بیلمیرم، سئزه‌جکسن ده ایندیدن بیلیم، من ده آتیم ائشییه. بابا، سن بیر الله گولدورمه. الو. الو، الو، اوخو گؤرک. سسیم گلیر؟ هه. الو، الو. هه، گلیر ده، نه دئده‌میزی یاندیردین. گلیر. هه. ائله بیر چیشدی. کسکش، من بیلدیم سن چیشدن، چیشدن. یعنی، من بیلدیم سن چیشدن دئییرم. نه، سنین نه گؤتووه یاراشیر ایندی؟ بی‌شرف، بی‌شرف. نه ایشدی گؤرورسوز؟ یا سلطان آبری ایله اویناییرسینیز. هه؟ الله بیرینین آبری ایله اویناماسین. سیز ده کیمسیز؟ هادی، اوره‌ییم قالخدی. الله سنی بیر آز دا ائوین ییخسین. یا دا. سنین الله ائوین ییخسین. آدام نه؟ سیچدی. ائیواه، اؤلدوم. ائیواه، اؤلدوم، الله. ائیواه، اؤلدوم. سنی بیر آزدان الله ائوین ییخسین. هادی. هادی، او کیم ایدی بی‌شرف؟ هادی، بو نه شئی گؤردوم. ائیواه، ائیواه. هسه ده هرشین اؤتور. نه بیلیم، وار نه، من دئییل اودور. اوه، بابالار. کیمدی یازیر منه بیر یئر؟ نییه باخ، خانیم خیر، سن نه دئییرسن اؤز-اؤزووه؟ الو. الو. سلام حاجی جعفر. سلام. سلام، قارداش. حاجی جعفر، او هندی دئییل، او عربی ایدی. الله ائوی ییخسین دئینه گده، او نمنه ایدی؟ طوفان دا آلسین. ابوالفضل، اولان او بیر ده خدایا هانسی اولوب سن، قارداش؟ حسن قارداش. قارداش، حاجی جعفر، نه‌جورسن؟ آبی، تصویری وئر آخی. تصویریم وئرمیشم، باخ، آها. نه خبر، حاجی جعفر؟ راشا، هارالیسان؟ من تبریز اوشاغی‌یام، مارالان اوشاغی. ها. یازدیم، شئی ائله ده، نه؟ تصویری آچ گؤرک. تصویری آچ گؤرک. آچمیشام، باخ، تصویریم آچیقدیر. اوخو دا، اوخو. نمنه‌دن اوخویور بونو؟ هندی اوخویور، عربی. سن ائله‌مه، سن ائله‌مه. بورا live دا. بورا live دا. حاجی آقا، نه خبر؟ الله راضی اولسون. بیر دنه شئی ائله دا. گؤر نمنه باشاریرسان. ماوی‌لری اوخویور. هه دا، بیر اوخو، میللته سرگرملیک وئر دا. آها. ماوی، ماوی، ماسماوی، گؤزلر منجوق ماوی. بیر گؤردوم، عاشیق اولدوم، او گلن کیمین یاری؟ ماوی، ماوی، ماسماوی، گؤزلر منجوق ماوی. بیر گؤردوم، عاشیق اولدوم، او گلن کیمین یاری؟ حاجی آقا، ساغ اول، وار. آها. ائله او باشاریرسان. حاجی آقا، نه خبر؟ او باشاریرسان، نؤکرم. دئییرسن، ائله بیر دنه او باشاریرسان. حاجی آقا، بیر موقع بیر دنه کارواش وارمیدی قارداش اوغلومون؟ یاخشی. دئیه‌سک گله‌سن اورا، مارالاندادیر، باخ، مارالان قبرستانیندان بو طرفه. هه، گلین. نئچه آلارسان؟ آی، اوره‌ییم قالخیب، او طرف ائله شئیلر کی، باشیم گیجللنیر سن. گؤتور ائله. شوما گلمه من. قوی گئت. سندن اوخویان چیخماز. این هر بو زحمتی، نمنه؟ رضا کیمین؟ وای، آغام، گلیرسن اوسته. ممد، بی‌خیال اولما، ممد بی، قوی. سنه شوخلوق ائله‌ینمیرم، آغاسی. مهدی طاهر. سلام آیت. هدایت. الو. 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 آی، نمنه‌دیرلر؟ باخ، بونو دئیه کی، سیستمی live قاتیبدیر. سیستمی live قاتیب. حسین، من سنین، داداش، قوی گل اوسته دئییم نه وار، نه یوخ. سلام، جعفر قارداش. حسین، باشیما دولانیم، منیم آجیغیما گلمه‌سین. من live-یم اوزوردو، شو اویونو اوخویانجا گتیریرم سنه، قوربان اولوم. سنی ده منه ده اؤرگت اوخویوم دا، کالبا جعفر. بابت بو گتیرمک، من سندن شرمنده اولاجاغام. او بابت بو ایکی گوندن، بو دئدیکلری، او یئربه‌یئر ائله‌یه‌جه‌ییک. فقط من او واحدی گؤزلتدیرم کی، قوی گؤرک کی، او سنه چی دئمیشدی، آلاجاغام. گؤرورسن، هله من بورادا اوتوراقلا زنگ ائله‌ییرم. گؤرورسن ده، گلن اوسدورور، بیلدین. سنین او شئی ائله‌میشدیک کی، دئمیشدیک، او کی واحد ایدی. واحد ده، واحدله حسین‌دیر ده. هه. سنین آدین نه‌دیر؟ یادیمدان چیخدی. رضادیر. من حسنم، جانیم. هه، حسن قارداش. بابت او قوی، او من گرک اؤیرشم، اوخویاندا. هه؟ گرک من بیر آز اؤیرشم، اوخویام، سنین live-یندا. مشکلی یوخدور. اونلار قوی گلسینلر، سنه کی دئمیشدیم ویلچر آلاجاغا. من هله فعلاً، بیری یازیب، واحددن تخت آلان اولماز. اولماز، اولماسا گلر دئیر، «آبی، من دئمیشم»، فقط هئچ طرفه قضاوت ائله‌میرم، ایسته‌میرم بورادا آیری سؤز دئییم. چون اؤزو بورادا یوخ، نه وار؟ یوخ. ایندی، چون قوی بیر زنگ ووردون، گؤتدو. هه، بو گون دانیشدیم. نه دئدی؟ من 2 ساعاتین لازیم دئدی، آمما من ده اونون دالیسیجان دانیشیرام. یوخ، بیر سؤز دئمه‌یه‌جن کی، دئیه‌جن، منظور گودو یوخ، آللاه. دئدی، صاباح هله قرالدی گله. ایندی دئیه آللاه. ائله بیل بو گونلری حسینله منه سس یوللامیشدی، حسین آغا. هه، اوندان واحد دئدی، من اؤزوم واحددن دانیشاجاغام، واحد منه زنگ ووردو. دئدی، مراسمده‌یم، گئرمیده. مراسمدن یولداشیمی یوللامیشام، بو گون قیمتینی خبر آلا، صاباح آلیب گتیریب وئره. صاباح آلاجاقلار سنه. هله قرالدی، او جوردور. صاباح دئییب گله‌جه‌یم صبح. ها. اولسون، آلار ان‌شاءالله. من اونا گؤره بابت بو ایشی گتیره‌میرم. چون لایو کی، او اویناییب اوخویان اولا، هه. بوگونو ده من یولا وئر. بیر نفر گتیر اوخوسون، بیر آز باخاق، دئیک، گولک. اوندان من 5-10 دقیقه آلیم گئدیم. آی، ایندی بیر آز سونرا من یئنه دئیه‌ریک، لایو قویاق، اوندا دئیه‌رم گتیرر. واحدی ده تاپیب گتیرریک، گؤرک نه دئییر. ایندی گؤرورم، بورادا سنگر قورموشام. اوتوزارلار ده تپه وار. نئینه‌سی، نئینه‌سی؟ من آشاغیدان باخاییم. نئینه‌سی؟ هه. خداحافظ. آی، گئت. ممد نؤکرم، جانیمسان. Gireceksen o zaman. الو. سلام. سلام، خانیم خییر. الو. بیر قهوه منیم. نه دئییرسن، مشه قهوه، یورولمورسان؟ هارداسان؟ منی گتیرنده دئییرسن، ها، ایسته‌ییرسن کی، بلاگر اولاسان، ایسته‌ییرسن بلاگر اولاسان، اودور، گؤتور، گلدی، بیر دفعه هندی اوخودو دا، گؤردون؟ گؤردون نه هندی اوخودو؟ منیم کیمی نه گتیرمزسن کی، خانیم یانا، مؤمن، معتبر. گلدی هندی اوخودو بیر دفعه، گؤردون دا. نه خبر، نه ایش گؤرورسن؟ اوغلانگیلده قوناغام، گلمیشم بؤیوک اوغلانگیله. تک قالدی، تک گلدین. او بیریسی اوغلوم خارجه‌ده‌دیر، گلمیشم گلینگیله قوناق دا. گلین روسریمی ده منه سالین باشیما، کیفیمده‌دیر. نه واختدان، نه واختدان قوناق گئده‌جک، تک قالاجاق؟ گئدر ده، یازیق. اول یعنی، نه ائله‌یه‌جم؟ اوغلوم بورادادیر، آمما اوغلوم دا هیکللی‌دیر. الین توتسون، قئچه‌جک. اؤپسون، ائله‌سین، نازین چکسین. اوغلان اومودونا، اوغول اومودونا قالما. اول منی قوی گئدم، بیر دنه تاپ کی، اؤزومه. نازین چکسین. ارین، ایکی دنه اریم وار بو شهرده. باخ کی، به نییه تصویرین یوخدور منه؟ کیمین تصویری یوخدور؟ سنین تصویرین یوخدور منه. تصویری باغلامیسان. زینب خانیم، اوندا بیلیرسن نئینیه‌ک؟ ها؟ او یولدا آیری آچاق باغلایاق. هه. یاخشی دا. هه؟ اوغلوم، گلیرسن. من اولسون ائوده. اوغلوم بودور، اوتوروب بوردا، سلامی وار. آغا، اوغلوم نئینیم؟ من ار آختاریرام، مثلا، اوغول آختارمیرام کی. من آیاقدایسام تاپارام دا، قارداش، من هه، نئینییم؟ من دئییرم، منیم کیمین نه گتیر لایوی وار؟ گئده‌سن او هندی اوخویانی گتیرسن او سنه. گؤردون ده نه هندی اوخودو بیره‌وه. یادیندان چیخماز داها بیر ده. یوخ، دا شئی دئدیم. دا بیلیرم دا، ایندیدن بئله بیلیرم. دا ایندیدن بئله بیلیرم. گؤر، یعنی، بیلیر، گئت، قارداش، تزه‌شدین گتیر منی. الله شورت گتسین. قوی لایوی باغلاییم، دقیقه‌سینه باغلانیم، هاردان گتیریم؟ یوخ، اللرینیز آغریماسین. یاشا. ها. سیویلدان نه خبر؟ سلام ممد قارداش. بفرما. هر شوهر پدری. بله. الو. جعفر قارداش، سلام. سلام، نه وار، نه یوخ، آی قهرمانی؟ سنه ارادت واریم، یاخشییام ان‌شاءالله، گئجه‌ز خئییر اولسون. دوربینو شئی ائله ده، دوربینو تمیزله. رقیه، بیر دنه دستمال وئر منه، رقیه. الان چک. رقیه. هارداسان، هارداسان؟ ائوده‌یم جعفر قارداش. آنان، ائله ائشیتدیم، هر خانیمینلا دعوا ائدیبسن، هه؟ یو، یو، الله ائله‌مه‌سین. حل اولدو، گئتدی. سؤز بازاری گؤرورسن. یو. سؤز بازاری گؤرورسن. او شوخلوغان یازدی. حل اولدو، گئتدی. الو. ایسترم بیلم، جعفر. ای، بونلار نه، بونلار گئدیرلر. بیر عادت وار، قوربانیم عزیز دوستلارا. آی اوغلان، هله ایراد، ساخلا کی، بونو آتاق ائشییه، بو گیره‌یه دوشدو. بو اوستورور، سن نه دئییرسن، ارادت وار. یوخ. ساخلا گؤروم. جعفر، ایسترم بیلم. آقا، سن الله. قوی گئت، ابوالفضلی تاپانمیرام پیجین اوسته. توجه‌سی‌یم، توجه‌سی‌یم، آشقیم. آی اوغلان، اوسته پیجین یوخدور، آتانمیرام آشاغی. قوی گئت، قوجا آقای رهبر اوخوسون. آه. آه. بابا، بسدیر، دایی. گولشمه بورادا. آی اوغلان، لایوی بوراخ، قوی گئت. جعفر، اؤلورم بیلندن اؤتورو. سن سیچدین بو آقای قهرمانین هیکلینه. جعفر، نه خوشینلشیبسن. انسانیتی بودور دا. آی، لان، جعفر. تصویر وار. خانیمسان، آغاسان، گؤت وئرن. بابا. جعفر. دو جنسه‌دیر. دو جنسه‌یم، جعفر. لایوی گرک آیریدان باغلایام. چون بو شئی دئییل. جعفر، باشیوا دولا. ترنسی سن. بلی، بلی، ترنسم. تصویری گؤستر ده. جعفر، مساعد دئییرم، لوتم، لختم. آی، الله، سن الله، لایوی ایسته‌میرم قطع ائله‌یم، زورلا آچمیشام، قوی گئت. یوخ، یوخ، گئدیرم با جعفر، چک. گئت ده. گئتدیم با. گئتدی. الو، گیر ائله‌دی، پیج اوسته قالدی. اؤتور، ها، قهرمانی، سن اؤزون اوخو گولم. گئتدی. سسی گلمیر. ان‌شاءالله کی، سسی گلمه‌سین منیم. گلدی، لایوی خرابلادی. الو. یوخ، گلمیر، گلمیر سسی. آی آنام، بو گیزله‌نیب ایندی بیر، سن اوخو، اوخو، ایندی بیردن چئزه‌جک. قوی لایوی آیریدان باغلاییم، آچیم. باغلا، هه؟ باغلا. باغلا، باغلا، مسئله‌سی یوخ. الو. الو، الو، جان، جان. هه. من اؤزوم دوشدوم آشاغیدا. قهرمان ائله بیل کی گئدیبدی، سن بیرینی اوخو گونن. هابی اوخوماغین وار. اوخو اونو. هانسینی دئییرم؟ من بیلمیرم کی، بیری واردی اوخویدون ها. اونو اوخو گلسین. بولاق اوستو توز اولار، اوستو دولو قیز اولار. اییل دسمالین گؤتور، من گؤتورسم سؤز اولار. قالا قاشلی قالا، جینقیلی داشلی قالا. قورخورام یار گئج گله، گؤزلریم یاشلی قالا. گؤزلریم یاشلی قالا. واللهی قوربان اولوم، الله باعث لعنت ائله‌سین. باغلا، باغلا. جعفر قارداش، من بیر دنه پیشنهاد وئریم شرمنده جسارت نردیملیک دئیه. جعفر! ای سسین باسسین، بو دنه گلدی. الله سنین آخیرین گئجه ائله‌سین. جعفر، اؤلورم سندن اؤتور. آی جعفر. قوی گئت، زیتون بیر ائله‌ییب ایشته. قوی گئت، جعفر، منی گئنه گتدین اوسته. جعفر، نه جور اولدو منی گتدین اوسته؟ بیر ده پوخ یئریم وار، من تانیمیرام. جعفر، نه خوش شیرینلشیبسن. من، جعفر، دئییرم، هر کیم گلیب پوستون باخیر، البته، جسارت. آی جعفر، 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 قوچوم. اجازه وئر، دانیشیم. او چوخ خوش شیرینلشیبسن. جعفر، قیریلمیسان. جعفر، دو جسمی‌یم، ترانسی و دو جسمم. قیزدان اوغلانا چؤنموشم. اوغلاندان قیزا یوخ کی. سیبیل نظردیر. سیبیل قشنگدیر والله، جعفر. دوغرودان دوزده‌لیسن. منه سققل یاراشار یا سیبیل؟ نمنه؟ منه سققل یاراشار یا بو جورسونا؟ سنه، سن اوزووو قشنگ ستیقله، جعفر. بو جوروسو دوغرودان قشنگسن. اوزووو وورسان، لاپ قشنگ اولارسان. آی قیز، قهرمانی نه‌دیر گؤرورسن؟ یوخ، شئی دئییر، او نمنه‌دیر؟ بابا جعفر، سن فرشته‌سن. آمما دئنه دورسون، آیاغا باخ دا. قهرمانی دور آیاغا، گؤر نئچه کیلوسان قهرمانی. یوخ، او 35 کیلودور، دیری یوخدور، جعفر، سن دوغرودان چوخ هیکللی‌سن. آها، 35 کیلو چوخ. آشاغیدان سنی گؤردوم، باشدان اولدوم، جعفر. قیز، هاردا اولارسان دوغرودان؟ من تبریزده، باشیوا دولانام. هاراسیندا؟ من حیدرآباددا. محله اوشاغی‌یام. گؤرموسن؟ گؤرموسن؟ بلی، بیله‌می گؤروبسن ده. من بی‌بی‌نین دوستویام. بی‌بی‌نی تانیمیسان؟ عسلی. آنا، بارماقلاریمی گؤرست گؤرک. جعفر، والله گؤرسدنمرم. ائله بو ساعات دئییرم. یاخشی، اؤتور. آی، سن قوی گئتسین. وای به، بیر ووردوم بیر-بیرینه. باخ، باخ، جعفر، عشقیمسن ده، اوره‌ییمسن. جعفر، منی تک قویما، جعفر. جعفر، قوی چیخ. آی، قوی چیخ، گئت. من قوی لایویمی قویوم. اوسته پیجین گیریب یوخدور منه. یا، گئتدیم با جعفر، گئتدیم، چشم. سن امر ائله. خداحافظ. خداحافظ، خداحافظ. آی قهرمان، اوخو. گئتدی. سسی کی گلمیر، ان‌شاءالله کی سسی گلمز ده. آنا، بیر دنه بایاقکی اوخوما اوخو. بایاقکی ائله او بیر تیکه ایدی، دئییر. جعفر قارداش، گزیرم کوچه‌لری، بو اوزون گئجه‌لری، نئجه قبره قویارلار یار دردیندن اؤلنی، یار دردیندن اؤلنی. اؤلورم سندن اؤتور، سنه من حیران اولوم، پولوم یوخ قوربان اولام، قوربانام اؤزوم سنه. بونلار کیمدیر؟ امید قارداش بونو تانیر ها. محبتلییه پایین. آدی محبتدیر اونون. بو گؤت‌وئرن گئدنده، قوی لایوی باغلاییم، آرادان آچیم. بو گئدنده. بوردادیر، باغلا، باغلا لایوی. جعفر قارداش، بونو بایاق ایسته‌دیم دئیم، بی‌ادب اولماسین. هر کیم خواهشدن ائله گلیر، پستلارا باخیر، گتیریر. چوخون گتیریر، آمما جعفر بعضی آدام اولور، گئدیر ایشینین دالیجا. سیچدین آهنگین ایچینه. دای بودور دا، باغیشلایین دا. گئدک گلک، خداحافظ، خداحافظ.